من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ بزرگان محترم و برادران عزیز، مروچی من شمئے خدمتا قرآن مجید ءِ آخری پارہ ءِ یک کسانیں سورتے تلاوت کو کہ اے سورت ءِ نامیں سورہ عصر۔ اے سورت الفاظ ءِ اعتبارا درستیں سورتاں چہ زیادہ مختصر اور زیادہ کسان ایں، لیکن معنی ءِ اعتبارا، مقصد ءِ اعتبارا تو اے سورت یک ہنچیں جامعیں سورتے کہ امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرمان کنتیں کہ اگر پروردگار ذوالجلالہ 30 جزیں قرآن ءِ توکا فقط ہمے یکیں سورہ، سورۃ العصر کہ استیں نازل بکتینتیں، تو مخلوق خدا ءِ ہدایت ءِ واسطہ ہمے یکیں سورت کافی ات۔ تو ہمشی سرا ما شما سمجھت کنیں، فہمت کنیں کہ بزاں اے سورت کہ استیں یک جامع اور مانعیں سورتے اور اشی توکا تمام قرآن مجید ءِ خلاصہ اشی توکا موجود ہے۔ لہذا مارا شمارا نہایت توجہ گوما اے سورت ءِ طرفا دلگوش کنگ لوٹی، تاکہ ما و شما بزانیں کہ پروردگار ذوالجلال ءَ مارا اے سورت ءِ توکا چے فرمان کتا۔ خلاصہ ءَ اگر ما اے سورت ءَ گا بکشیں تو اے سورت ءِ توکا صرف چار زنڈیں زنڈیں ہبر مئے دیما کاینت۔ یک ہبرے اے تحقیق کنگی ایں کہ سورت ءِ توکا لفظ عصر اتکا، تو عصر ءِ تحقیق کنگی ایں، مارا چارگی ایں کہ عصر چیا را گوشاں۔ پرچا اللہ تعالی فرمائنی، والعصر، مولا فرمان کنتیں کہ قسم عصر، ان الانسان لفی خسر، بے شک انسان کہ استیں خسارہ ءِ تہیں، نقصان ءِ تہیں، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ مگر ہما چاریں، ہما مردم چہ خسارہ اور نقصان ءَ چہ بچنتیں کہ آیانی توکا چار صفت موجود بہ بی، یکے صفت ایمان، دومی صفت عمل صالح، سیمی صفت تواصی بالحق اور چارمی صفت تواصی بالصبر۔ نی ہر یکے ءِ تشریح کنگ مقصود ایں کہ عصر چیا را گوشاں، انسان نقصان ءِ توکا پرچیا ایں اور اے چاریں صفتانی وجہ ءَ انسان چہ پیما نجات حاصل کنت۔ تو اولی چیزا را یبرے بزیر، لفظ عصر۔ خداوند ذوالجلال سوگند ورگیں عصر ءِ۔ اے قانون ءَ اللہ رب العزت ءَ گا تو یاد بکن کہ پروردگار عالم اگر کجام یک اہمیں ہبرے آرا ظاہر کنگ لوٹی، اگر کجام یک اہمیں ہبرے آرا بیان کنگ لوٹی تو پیسرا سوگند وارت نی بیان کنت۔ تو معلوم بی کہ ادا اللہ تبارک و تعالی یک نہایت اہمیں ہبرے آرا بیان کنگئیں۔ اور دومی اے ہبر بھی سمجھگ لوٹی کہ ہر چیزے کہ خدا سوگند ورگئیں تو آ چیز بھی بزاں اہمیں چیزے، معمولی چیزے نہیں کہ پروردگار ذوالجلال آئیے سوگند آرا ورگئیں۔ تو ادا عصر سوگندا ورگئیں، تو عصر چی؟ عصر کہ استیں، اشی یک معنائے عربی لغت گی۔ زبان دان اور اہل لغت نزدیکا عصر معنی چی؟ یک چیزی پرنچگ و آئی شیرگ کشگ۔ عصر بمعنی یک چیزی را پرنچگ اور آئی رس اور آئی شیرگ کشگ۔ اے تو اشی لغوی معنی ہے، لغت معنی ہے۔ اور ہنی چے گوشنتے، عصر چیا را گوشاں؟ عصر کہ استی وقت عصر آرا گوشاں۔ عصر وقت آرا گوشنتے، عصر ٹیم آرا گوشنتے۔ نی عصر ٹیم آرا عصر پرچے گوشاں؟ بہ اے واسطہ کہ اے سجہیں روچ آخری پرنچگ وقت، ختم بیگ وقت، روچ آخری حصہ۔ اور زمانہ آرا بھی عصر گوشاں۔ عصر وقت آرا بھی عصر گوشاں اور زمانہ آرا بھی عصر گوشنتی۔ اور زمانہ بھی ظاہر ہے کہ روچ پہ روچ ختم بیانے، روچ پہ روچ ختم بیانے، زمانہ روچ پہ روچ کم ترانے رو۔ تو ادا اللہ رب العزت کہ قسم ورگیں عصر ہے، تو عصر چی مراد یا کہ زمانہ ہے کہ منا سوگند زمانہ ہے، یا منارا سوگند نماز عصر ہے۔ نماز عصر۔ نی بیا درستاں چی پیسر نماز عصر متعلقہ من عرض کناں کہ اللہ تبارک و تعالی نماز عصر سوگند پرچی وا، فجر سوگندی ادا نوارتا، ظہرے گی نوارتا، مغربے گی نوارتا، عشائے گی سوگندی نوارتا، ادا سوگند عصر پرچی وارتگی۔ تو آئی متعلقہ دراصل اشیں کہ اللہ تبارک و تعالی فرمائنی، حافظوا علی الصلوات والصلاة الوسطی۔ اللہ تعالی فرمان کنتے کہ شما حفاظت بکنے تمام نمازانی اور خصوصاً ہما نماز کہ بچے نمازیں، درمیان نمازیں، یعنی دو نماز روچیگاں، دو نماز شپیگاں، درمیان اور بچے نماز آرا اللہ فرمائنی پورا پورا حفاظت بکنے۔ آ بچے نماز عصر نمازیں۔ روچے دو نماز، یکی فجر، یکی ظہر، اور شپے دو نماز، یکی مغربی، یکی عشاء۔ روچے اور شپے درمیان، نمازانی درمیانی نماز عصر۔ اور پدا دگی یکی ایشیں، دگی یکی ایشیں کہ اللہ تبارک و تعالی فرشتہ مقرر کتگاں۔ چیزی فرشتہ ہنچینا کہ شپے عبادتانا برنت اللہ بارگاہ پیش کن۔ اور چیزی فرشتہ ہنچینا کہ روچے عبادتانا برن پیش کننت۔ تو فرشتہ مقرر انت، روچے فرشتہ اور شپے فرشتہ۔ نی فرشتیانی بدلگے ٹیم کہ استیں کہ روچے فرشتہ برواں، شپے فرشتہ بیایاں، تو بدلگے ٹیم یکی عصریں، یکی فجریں۔ یکی عصریں، یکی فجریں۔ روچے فرشتہ کہ استیں، عصر نماز ٹیما بدلی بینت و رونت اور شپے فرشتہ کاینتیں، اور پدا شپے فرشتہ کہ استیں، فجر نمازا بدلی بین اور روچے فرشتہ کاینتیں۔ انچو کہ اللہ تعالی فرمائنی، ان قرآن الفجر کان مشہودا۔ اللہ تعالی فرمائنی کہ صحب سرا فجر نمازا کہ قرآن وانگ بیتیں نماز توکا، اے ہما قرآن وانگیں کہ اے ٹیما فرشتہ درو حاضر بینتیں، فرشتہ حاضر بینتیں۔ تو معلوم بی کہ عصر وقتا را بھی مزنیں اہمیتے حاصل ہے، مزنیں اہمیتے حاصل ہے کہ روچ ءِ آخری نماز، روچ ءِ نمازانی آخری نمازیں کہ رندا گڑا شپ ءِ نماز شروع بیتے۔ اور پدا دگہ یک وجہ ایشیں کہ عصر ءِ وقت کہ ہستیں سیر و تفریح ءِ وقت ایں۔ اور اے وقتا اگر مردما کمو غفلت اختیار کو تو سیر و تفریح ءِ وجہ چی غافل بیتیں اور عصر ءِ نماز ضائع بی۔ پمشکا اللہ تبارک و تعالی اے ٹیم ءِ اہمیت ءَ را بیان کتا کہ عصر ءِ وقت یک انچیں اہمیں وقتے کہ بایدی ایشی ءِ توکا مردم خدا ءِ یاد اور نماز ءَ چی غافل مہ بی۔ بہرحال عزیزان محترم، اور دگہ آخری یک نکتہ ہم گوش بدارے، آ ایشیں کہ ہنچو کہ من عرض کو، روچ ءِ، سجہیں روچ ءِ ختم بیگ ءِ نشانی عصر ایں۔ روچ ءِ ختم بیگ ءِ آخری حصہ عصر ایں۔ وقتی کہ روچ کہ عصر ءِ توکا داخل بی، بس جلدی غروب بیگ ءَ لگیتے۔ اور موت ءِ وقتا، بلکہ قبر ءِ توکا وقتی کہ مردگارا زندگ کناں، حساب و کتاب ءِ واسطہ کہ پاد کننتیں، تو آ وہدی آ چمانا کہ پچ کنتیں، آئی ءَ را ہنچو گندگ کہ گوشے منی عصر قضا بیگ۔ اگر اے مرد دنیا ءِ توکا عصر ءِ نماز ءَ کدی قضا کنوک نہ بیتا، پابندی گوما نماز عصر ءِ وانوک بیتا، تو آ قبر ءِ توکا چماں پچ کن گندی کہ روچ کہ استیں زوال ءِ نیمگا روگ ءَ ایں، منی نماز بالکل عصر ءِ قضا بیگ ءِ نزدیک ایں، تو ہما ساعت ءَ ہما قبر ءِ توکا گوشی، کجیں منی دزماز ءِ آپ، کجنتی منی کرو، کجنتی منی گویا بالدی اور گلاس کہ من جلدی دزماز بگراں اور نماز بواناں کہ نماز قضا مہ۔ تو فرشتہ آئی ءَ را گوشنتیں کہ بس، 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 نماز ءِ وقت گوستا شتا، صرف تئی امتحان مقصود بیتا کہ باریں چاریں تو دنیا ءَ نمازی بیتگے کہ بے نمازی بیتگے، تو معلوم بی کہ تو نمازی بیتگے، ترا را نی نماز ءِ ضرورت نے، تو مئے سوالانی جواب بدے۔ اور اگر دنیا ءِ توکا اگر آئی ءَ عصر ءِ نماز ءِ وانگ ءِ توکا کوتاہی کتا، غفلت کتا، سستی کتا، تو آ وقتے کہ چم وت روچا را بگندی ہم کہ غروب بیگیں، تو آ قبر ءِ توکا نہ گوشی کہ منا را نماز منی ضعیف بیگیں، من نماز ءِ انتظام پیسرا بکناں، تو آ منکر نکیر سمجھنتے کہ اے نماز ءِ توکا غافلیں انسانے بیتا اور سوالانی جواب ءَ مئیگاں بارے چہ پیم ءَ دنتے۔ تو اے ہما معنی ءِ لحاظ ءِ سرا من تشریح کو کہ وقتے کہ والعصر ءَ چہ مراد نماز عصر مراد بہ بی۔ اور دومی معنی اگر تو بگرے کہ عصر ءَ چہ مراد زمانہ، یعنی اللہ گوشی کہ منا زمانہ ءِ سوگندیں۔ تو زمانہ حضرت آدم علیہ السلام ءِ پیدائش ءَ چہ بگر زمانہ شروع انت۔ مزنیں مزنیں واقعات بیتگاں اے زمانہ ءِ توکا، نبی ہمے زمانہ ءِ توکا گوستگاں، حضور ہمے زمانہ ءَ پیدا بیتا، معراج ہمے زمانہ ءِ توکا بیتا، ہجرت ہمے زمانہ ءِ توکا بیتا، رمضان ہمے زمانگ ءِ توکا کئیتیں، شب قدر ہمے زمانہ ءِ توکا کئیتیں۔ لہذا اے تمامی زمانہ قیمتی ایں زمانہ بی، اللہ پمیشکا اشانی سوگند ورگ۔ یا کہ اشی معنی اشیں کہ زمانہ ءَ چہ مراد تمام، یا کہ اشی معنی اشیں کہ اللہ تبارک و تعالی گویا کہ بطور دلیل زمانہ ءِ سوگند ءَ وارتیں کہ دیما چیزے کہ من اللہ بیان کناں، اگر آئی سرا ترا شکے تو زمانہ گوستگیں شاہدیں کہ چیزے کہ ہنی من گشاں گوستگیں زمانہ ءِ توکا ہمے رنگا بیتا۔ زمانہ شاہد و گواہ ایں، بطور گواہی ءَ گویا زمانہ ءِ سوگند ءَ پروردگار عالم ورگ ءَ ایں۔ اور یا کہ زمانہ ءِ سوگند ءَ ورگ ءَ، زمانہ ءَ چہ مراد چی ایں؟ مخصوصیں زمانہ۔ یعنی منارا قسم ایں ہما زمانہ کہ آ زمانہ محمد ءِ زمانہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ پرچا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، خیر القرون قرنی، خیر القرون قرنی۔ جناب نبی محترم صلی اللہ علیہ وسلم ارشاد کہ زمانہ کروڑانی سال زمانہ توری عمر بہ بی، لیکن تمام زمانہ توکا بہترین زمانہ ہمائیں کہ من محمد زمانہ۔ خیر القرون قرنی۔ تمام زمانہ آں چہ شرتریں زمانہ، بہتریں زمانہ، اعلیٰ تریں زمانہ ہمائیں کہ من محمد دور زمانگیں۔ یقیناً سبحان اللہ، بچار ما شما پیغمبر شرف ءَ بچار، پیغمبر درجہ ءَ بچار کہ اللہ تعالی پیغمبر زمانگ سوگند ورگیں کہ منا ہما زمانہ سوگندی کہ منی محمد آ زمانہ موجود ایں۔ اور خداوند ذوالجلالہ پیغمبر زمانہ بھی سوگند وارتا، پیغمبر سر سوگندی بھی وارتا، پیغمبر ہما شہر کہ پیدا بیتا مکہ، اللہ ہما مکہ شہر بھی سوگند وارتا قرآن توکا۔ گوشدار، اللہ تعالی زمانہ سوگند و ادا ورگیں، والعصر، قسم من اللہ را زمانہ محمد۔ رسول اللہ زندگی سوگند ورگیں، دگہ جاگے قرآن توکا فرمان کنتیں، لعمرک انہم لفی غمرتہم یعمہون۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، منارا تئی زندگانی سوگندیں، منارا تئی عمر سوگندیں، تئی سر سوگندیں۔ اے کافر کہ استا وتی گمراہی توکا سرگردان۔ حضور زندگانی سوگند پروردگار ورگیں۔ دو، سیمی حضور ہما شہرا پیدا بیتا مکہ، آئی سوگندہ ورگیں۔ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ لا اقسم بہذا البلد، اے محمد صلی اللہ علیہ وسلم، منا اے شہر مکہ سوگندیں۔ بہرحال عزیزان محترم، خدا وقتے کہ وتی جندے سوگند وارتیں بھی، اگرچہ اللہ تعالی زمینے بھی پروردگار، آسمانے بھی پروردگار، جنانی بھی پروردگار، آدم بھی پروردگار، موسیٰ بھی پروردگار، عیسیٰ بھی پروردگار، منی گو تئی درستانی پروردگاریں، لیکن وقتی سوگند وارتیں تو چی گوشی؟ گوشی، قسمیں منارا اے محمد تئی پروردگار ہے۔ منسوب کنتیں بہ نبی محمد گوما۔ فرمائنیتیں، فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون۔ قسم منارا تئی رب اے محمد، تئی رب منا سوگندیں، یعنی وتی نسبت ربوبیت بہ جناب محمد کریم کنتیں۔ چونیں گویا کہ درجہ اور شان معلوم بیگیں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لہذا یک برے با آواز بلند درود شریف آ ربا۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ اے درست کہ ہستیں رحمتیں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور ہمیں پیما خواہ نبوت زمانہ حضرت عیسیٰ بہ بی، خواہ حضرت موسیٰ بہ بی، خواہ حضرت داؤد بہ بی، خواہ حضرت یوسف بہ بی، ہر کسی زمانہ توری نبوت بہ بی، لیکن درستانی زمانہ بزاں حضور وتی جند زمانہ۔ پرچے حضور پیدائشا چہ 500 سال پیسر حضرت عیسیٰ علیہ السلام پیدا بی اور چے گوشگا لگے، ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد۔ من عیسیٰ اتکگوں، لیکن من شمارا خوشخبری دیاں کہ چہ منا رند پیداگیں ہما رسولیں کہ نام احمدیں، نام محمدیں۔ معلوم بی کہ درستیں نام کہ استاں، اگر عیسیٰ ایں، اگر موسیٰ ایں، اے درستیں نام چہ محمدا چہ در اتکگاں، ہنچو کہ روچ روشنائیا چہ ماہ بھی روشنیں، استار بھی روشنیں۔ اگر روچ موجود مبی تو نہ ماہ روشنی، نہ استارانی روشنی ایں، انچو کہ اے شپ ءِ وقتا روچ ءِ جند گندگ نہ، بلے ماہ ترپگ ءَ ایں، استار ترپگ ءَ آیاں۔ اے کئی روشنی ایں استارانی تہا؟ اے کئی روشنی ایں ماہ ءِ توکا؟ اے روشنی روچ ئیگ ایں کہ ہما روچ ءِ اطلاع ءَ دئیگ ءَ آیاں کہ ما اگر ترپگ ءَ ایں بہ برکت ءِ روچ ئیگ ءَ۔ فإنك شمس فضل هم كواكبها، فإنك شمس فضل هم كواكبها، يظهرن أنوارها للناس في الظلم۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو فضل و شرف ءِ آفتاب و روچ ئے، اے دگہ تمامیں نبی بزاں استار انت۔ اے وتی نور ءَ را اے تمامیں استار ظاہر کنگ ءَ آیاں، شپ ءِ تہاری ءِ توکا وتی روشنائی ءَ را ظاہر کنگ ءَ آیاں، لیکن در حقیقت اشانی روشنائی از تئی آفتاب ءِ نور ءَ چہ رسگ ءَ انت۔ بہرحال عزیزان محترم، تو حضور ءِ زمانہ ءِ رحمت ءَ را انتہا نیست۔ اول تا آخر زمانہ ءِ رحمت محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ دومی زمانہ، زمانہ ظہور ایں۔ زمانہ ظہور یعنی ہما زمانہ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءَ چہ بگر داں وفات تک، اے حضور ءِ ظہور ءِ زمانہ ایں۔ یا ہما زمانہ کہ ظہور نبوت ءَ چہ شروع بہ بی اور وفات مبارک ءِ سرا ختم بہ بی۔ تو تمام زمانہ افضل ایں اور آئی ءِ توکا چیزے ساعت ہنچیں ہستاں کہ زیادہ افضل آں۔ مثلاً حضور ءِ پیدائش ءِ شپ، معراج ءِ شپ، فتح مکہ ءِ روچ، ہجرت ءِ روچ، ظہور نبوت ءِ وقت، اے درو تمامیں زمانگ ءَ چہ افضل تر انت۔ اے دو۔ اور سیمی، والعصر ءَ چہ مراد ہما زمانہ مراد بہ بی کہ زمانہ نبوت ایں۔ زمانہ نبوت یعنی ہما روچی کہ پروردگار ذوالجلال ءَ غار حرا ءِ توکا جبریل ءَ را دیم دات اور وتی نبی ءِ سرا قرآن نازل کو۔ غرض اے کہ زمانہ ظہور نبی دگرے اور زمانہ نبوت دگرے، اور اے تمامیں چیز کہ استاں، بظاہر ءَ ترا علیحدہ علیحدہ گندگ کایاں کہ زمانہ ظہور نبی دگرے، زمانہ نبوت دگرے، باقی پشکپت قیامت ءِ روچ، تو آ روچ تو خصوصیت ءِ گوما آ روچ قیامت ءِ، آ روچ ءِ سالونک و یکے محمد بیتے۔ قیامت ءِ روچ ءِ سالونک یکے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر میں۔ ارے زانے تو اللہ تعالی قیامت ءِ روچ پرچے مقرر کتا؟ قیامت ءِ روچ اللہ تعالی پرچے مقرر کتا؟ تاکہ اول و آخریں مردم بگندنتے کہ محمد ءِ درجہ چی ایں۔ فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر میں کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے، کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے، تاکہ محمد الرسول اللہ شان درستانا معلوم بہ بی کہ مرچی روچا خدا نہ آدم ئیگا گوشداری، خدا نہ نوح ئیگا گوشداری، خدا نہ ابراہیم ئیگا گوشداری، خدا نہ یوسف ئیگا گوشداری، خدا نہ موسیٰ ئیگا گوشداری، خدا نہ عیسیٰ ئیگا گوشداری، نہ خلیل اللہ ئیگا گوشداری۔ مرچیگیں وقت توکا اگر مقام محمود کسی رو سر بہ سجدہ کپی تو محمد عربی۔ تو عزیزان محترم، بہرحال اگر زمانگ دنیا بہ بی یا زمانہ قیامت بہ بی، دراصل اے زمانہ زمانہ محمد صلی اللہ علیہ وسلم۔ تو اے سوگند ورگا رند نی فرمان کنتے، ان الانسان لفی خسر۔ بے شک انسان کہ استیں خسارہ توکیں، نقصان توکیں۔ انسان نقصان بہ چار ڈولیں، چار نمونہ انسان نقصان توکیں۔ اولی اشے ہما تاجر، ہما بیپاری کہ وتی اصل بنمالا را برباد بکن۔ یکے ہما تاجرے کہ اصل بنمال کہ آئی ءَ گون ءَ دکانی پچ کو، بنمال، ہما بنمال جندے ختم کو۔ تو آئی ءَ را گوشاں اے مزنیں خاسریں تاجرے، خائب و خاسرے، نامرادیں، نقصانکاریں، دیوالیہ درتکا اشی ءَ۔ تو ہمے پیما انسان بھی وتی عمر ءِ بنمال ءَ را، اے عمر کہ آئی ءَ رستا 60 سال، 70 سال، اے عمر یک بنمالے۔ اشی ءَ را شپ، اشی ءِ شپ و روچانا لہو و لاب ءِ توکا کسے کہ برباد کنتیں، تو اشی ءِ بزاں تمامیں بنمال عمر ءِ نقصان ءِ توکا شو، برباد بی شو۔ ہر ساعتے آئی ءِ برباد بیانے، ہر وقتے آئی ءِ ضائع بیانے، ہر وقتے آئی ءِ روگ ءَ۔ چنانچہ عزیزان محترم، ہنچو کہ یک واقعہ مشہور ایں کہ یک بزرگے ءَ واب دی، یک بزرگے ءَ واب دی کہ من جنگل ءِ توکا روگایاں اور راہ منی گار ایں، اناگہا جنگل ءِ تہا چہ شیرے در کئے۔ اے شیرا را کہ گندی، بیچارگ تچگا لگی۔ تاں کہ گندی کہ یک درچکے، ہما درچک ءِ ٹالانا سر کپی، داری لونجان۔ آ وہدی گنوکی ءَ خبر نی چہ پیم ءَ درچک ءِ سرا سر کپت، ٹالے داشتاں۔ نی چاری باریں کہ شیر باریں ادا کئے رسی نہ رسی، دا شیر ءَ بھی آرت وتا نزدیک ءَ رسینت اور دا گندی من و لونجان۔ چی ءِ توکا؟ دا چاتے ءِ توکا لونجان۔ درچک ءِ ٹال کہ استیں چات ءِ تہایاں۔ نی جہلا چاری کہ اگر من بکپاں تو چی ایں، آپ ماپیں چی ایں؟ دا گندی آپ و مان انت، لیکن بلاہیں واگوے ءَ دپ پچ کتا ورگ ءِ واسطہ کہ اے بکپی منی وراں۔ نی حیرانی گوشی کہ اگر ڈنا در کایاں تو شیر من شکار کاں، اور اگر چاتے توکا کپتاں تو من واگو کہ استی وتی شکار کنتیں۔ نی چاراں اے ٹال باریں مضبوطاں، دا دیرا من جلنتیں یا منارا دور دیاں۔ نی سرا را چست کن برزا چاری، دا گندی سبحان اللہ، دو مشکاں ہمے ٹال سرا کہ من لونجاناں ہمشی ءَ ڈلگایاں۔ یک سہریں، یک اسپیتیں مشکے، یک سیاہیں مشکے۔ ڈلگاں اشارا، نی گوشی من گار، نی اشار تیزیں دنتان کہ سک کتگاں، اے و ہنی جہکگ جاں۔ تو ترس و خوف توکا اے واب اچ آگاہ بی، پچ گت۔ ہیدا سر کتا کہ اے چونیں عجیبیں وابے من دی۔ چنانچہ دومی روچ ءَ سہب سرا پاد کئے دگی مستریں یک عالمے اور بزرگے گورا رو کہ بیا واجہ دوشی چشیں وابے من دیتا، منی جانا لرزگ کپتا، خدا بزاں باریں شریں وابے، باریں خرابیں وابے۔ تو آ درویش ءَ گو بیچارگ، اے واب یوکا تئی واسطہ نہیں، تمام انسانانی واسطہ۔ اے واب یوکا تئی واسطہ نہیں، تمام انسانانی واسطہ۔ و آ اے پیما کہ اے جنگل کہ تو اشی توکا روگائے تے، اے جنگل کہ استیں دنیا ایں۔ اے شیر کہ تئی رندا بتکگا، اے موت ایں کہ ہر مردمے رندیں موت سر بانا پیداگ۔ اور اے درچک کہ تو اشی ٹالانی سرا درنجل بیتگے تے، اے درچک تئی زندگانی ءِ درچکی۔ تئی زندگانی ءِ 40 سالیں، 50 سالیں، 60 سالیں، اے ہمے درچکی۔ اے واگو کہ تو دیتا کہ دپے پچیں تئی انتظار ءِ توکا، اے تئی قبر ایں۔ چدا چی لگوش اشی نہ ہمشی لاپا رو۔ باقی اے دوئیں مشک تو گندگائے کہ تئی ہمے زندگانی ءِ درچکارا ڈلگایاں، یکے سیاہینے، یکے اسپیتینے۔ سیاہیں مشک کہ استیں شپیں اور اسپیتیں مشک کہ استیں روچیں۔ تو شپ کئیت، روچ کئیت، شپ روت، روچ کئے، روچ روت، شپ۔ نی چیزے کہ اعمال، اعمال کہ استاں، آئی ءِ کرپاسا را اگر ما بریسیں، چیزے عمل وتی واسطہ تیار کنیں، اے چاریں پنچیں روچانی زندگانی ءِ توکا، تو ہما مئے وتی کارا کئیتیں، پرچا کہ اے چاریں پنچیں روچا رند اللہ تبارک و تعالی وتی امانتا را پچ گریتیں، زندگی ءَ را ختم کنتیں۔ نی اگر تو چیزے چرشیا چہ اڈ کو، تو ہما تئی کارا کئے، اور اگر تو اڈ نہ کو، تو بہرحال ناکام بیتے، نامراد بیتے۔ تو ہمے بنایا فرمائنی، ان الانسان لفی خسر۔ انسان خسارہ ءِ توکا ایں، انسان نقصان ءِ توکا ایں، لیکن کئے بچی نقصان ءَ؟ الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ چار صفت اگر کسی توکا موجود بہ بی تو آ چرے نقصانا چی بچی۔ یکی ایمان، دومی عمل صالح، سیمی تواصی بالحق اور چارمی تواصی بالصبر۔ سبحان اللہ، چونیں جامعیں تعلیمے، انچو کہ من پیسرا عرض کو کہ امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرمان کنتیں کہ اگر تمامیں 30 جزیں قرآن بغیر اللہ صرف ہمیں یکی سورت نازل بکتیں تے تو انسان ہدایت واسطہ بسا، تو ای چاریں لفظانی توکا سجہیں اسلام، سجہیں اسلام ہمیں چاریں لفظانی توکا آتک۔ اشانی توکا، پرچا کہ دین کہ استیں نا، دین نے توکا دو چیزاں، یکی اصول، دومی فروع۔ یکی دین اصول انت، بنیاد اور جڑ، دومی دین فروع انت۔ اور پدا اصول ءَ چہ مراد عقائد اور فروع ءَ چہ مراد اعمال۔ عقائد اشانا اصول اے واسطہ گوشاں کہ دین ءِ دار و مدار ہمشانی سر ءَ۔ مثلاً یک شخصے کہ آ حکومت ءِ اقتدار ءَ را منیتیں کہ منا ای حکومت قبول ایں، لیکن ہمیشہ آئی قانون خلاف رو، مثلاً دزی بھی کاں، جوا بھی کاں، بدتہذیبی بھی کاں، تو اے شخص دل توکا چونکہ حکومت اقتدار ہست، لہذا اشیارا بغاوت سزا نہ رسی، بلکہ دزی سزا رسی۔ اشیارا دزی سزا رسی، زنا سزا رسی، جوا سزا رسی، لیکن اشیارا باغی تصور نہ کن حکومت، بغاوت سزا ایشا نہ دا، پرچا کہ آ حکومت آئیا تسلیم کتا، حکومت آرا منگ۔ سزا کاٹگا رند پدا وقتی کہتے پدا حکومت محبوبیں رعایا توکا داخل ایں۔ تو ہمیں پیما اسلامی قانون، اسلامی قانون ایں کہ ہر شخصی عقیدہ شر بہ بی گوں خدا ءِ گوما، گوں مذہب ءِ گوما، نی اگر عمل آئی خراب بیں تو عملانی سزا آئی را قیامت روچا رسی اور سزا کاٹگا رند پدا آئی را اللہ تعالی داخل جنت کنتے۔ لیکن اگر ہنچو کہ دنیا ءِ توکا کسے کہ حکومت ءِ خلاف بغاوت بکنتے تو آئی را یا پھانسی سر لٹکائیننتے یا عمر قید سزائیں آئی ءَ۔ آئی ءَ را برداشت نہ کن حکومت، تو ہمے پیما پروردگار ذوالجلال ءِ گوما کسے بغاوت بکاں، یعنی آئی ءِ خدا ءِ گویا خدائی ءَ را ممنی یا خدا ءِ خدائی ءِ توکا دگرانا شریک بکنتیں، عقائد آئی ءِ خراب ببنتیں، تو اللہ تعالی آئی ءَ را جہنم ءَ ہمیشہ پشت گیجی، جہنم ءَ چہ نہ کشی، عمر قید سزا ءَ۔ تو بہرحال عزیزان محترم، تو دین ءِ توکا دو چیزاں، یکی اصول اور یکی فروع۔ نی فرق شمارا معلوم بی کہ اصول بنیادی چیزے، فروع ہم شاخ، نماز وانگ، روچگ دارگ، زکات ادا کنگ، حج ادا کنگ۔ پدا اے دوئیں عقائد و اعمال ءَ را پدا یک تقسیمے اے ڈولا تو بکاں کہ یکے تو ہمائیں کہ تو وت آئی ءَ را اختیار بکنے، دومی ایشی کہ تو دگری ءَ را تعلیم بدیے۔ ایشی پدا دو صورت۔ ہمیں عقیدہ اور ہمیں عمل، یکے ایشی کہ تو وتی عقیدہ درست بکاں، وتی عملاں درست بکاں، دومی ایشی کہ دگرے عقیدہ بھی درست بکاں، دگرے عملاں بھی درست بکاں۔ نی چار چیز بیتاں، چار چیز بیتاں، ای لحاظا چار چیز بیتاں۔ عقیدہ اور عمل۔ پدا عقیدہ وتی درست بکن، دگرے گا بھی درست بکن۔ عمل وتی بھی درست بکن، دگرے گا بھی درست بکن، تو چار چیز بیتاں۔ تو بہرحال پمشکا پروردگار ذوالجلالہ ادا چار چیز بیان فرمائیں۔ یکی ایشیں کہ الا الذین آمنوا، تو وتی ایمان ءَ را مکمل بکن، وتی عقیدہ ءَ را درست بکن۔ دومی ایشیں وعملوا الصالحات، اور وتی عملانا درست بکن۔ عقیدہ بھی درست ببی، اصول بھی درست ببن دین ءِ، اور فروع بھی درست ببن، عمل بھی درست ببن۔ اور پدا وتواصوا بالحق وتواصوا بالصبر، دگرانا ہم حق ءِ وصیت بکاں۔ تئی عمل صحیح ایں، دگرے عمل ءَ بھی صحیح بکاں۔ تئی عقیدہ صحیح ایں، دگرے عقیدہ ءَ بھی صحیح بکاں۔ اور اگر کجام یک تکلیف ترا را پیش بیتیں، تو آ تکلیف سرا صبر بکاں۔ ترا را اے تبلیغ ءِ توکا، دین ءِ رسینگ ءِ توکا، اصولانی رسینگ ءِ توکا، فروعاتانی رسینگ ءِ توکا اگر ترا تکلیفے برسی تو آئی ءِ سرا صبر بکن۔ چنانچہ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذاتا چہ دگہ کئی ذاتیں کہ خدا ءِ گورا آئی ءِ درجہ بلند بہ بی؟ خداوند ذوالجلال ءِ گورا حضور ءِ ذاتا چہ مستر کسے نیست۔ اور باوجود اینچو کمالات ءِ، باوجود اینچو درجہ ءِ گا، حضور ءِ حالت اشیں کہ کسانیں داں کسانیں صحابی ءَ را بھی مشورہ کتا، صلاحے کتا، صلاحے جست کتا، اور اگر آئی ءَ صلاحے داتا تو حضور ءَ صلاح قبول کتا۔ تو نہ گوشتگے کہ من مزناں، اے کسانینے، اے منا چی صلاح دا، مشورہ قبول کتا۔ تو مارا بھی ہمیں حکمے کہ وتواصوا بالحق وتواصوا بالصبر، یک دگرے ءَ را صلاح بدیں حق ءِ، یک دگرے ءَ را صلاح بدیں صبر ءِ، ہنچو کہ حضور علیہ الصلوۃ والسلام ءَ بھی صلاح قبول کتا۔ حدیبیہ ءِ واقعہ کہ باوجود ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ارشاد ءِ گا مردماں پدا بھی احرام پچ نہ کتا، نہ بوتکاں، درو احرام درستاں بستا۔ حضور ءَ فرمان کو کہ احرام ءَ پچ بکنے۔ تو حضور علیہ الصلوۃ والسلام بی بی ام سلمہ ءِ گورا آت اور فرمائینتے کہ من چے بکناں؟ مردمانا من گوشاں احرام ءَ ببوجے، یکے احرام نہ بوجے۔ کہ احرام ءَ بوجے، ادانی سرا رسائیں اور پسانا کشیں، پرچا کہ مارا مکہ ءَ داخل بیگا کافر نیلنتے عمرہ کنگا، ما چمیدا چہ واپس۔ تو بی بی ام سلمہ عرض کو، یا رسول اللہ، درستاں چہ پیسر تو وتی احرام ءَ ببوج، تو وتی قربانی ءَ بکش، نی تو بچار درو وتی احرام ءَ بوجاں یا نہ بوجاں، درست وتی پسانا کشاں یا نہ کشاں۔ چنانچہ نبی محترم صلی اللہ علیہ وسلم ءَ وتی احرام پچ کو، وتی قربانی پسے کشت، وتی سر ساتی۔ وقتی ایشان دی کہ رسول اللہ ءَ ای ڈولا کتا، درستیں صحابیاں احرام پچ کو، وتی سرش وتی ساتاں اور پسش کشتاں، قربانی اش کشتاں۔ تو وقتی وت وتی توکا مردم ایگا کہ عمل موجود بی، دیمے مردم عمل کنتے، وت کہ وقتی عمل نہ کن مردم، دیمے مردم سر اثر نہ کن۔ دومی واقعہ، یک برے حضور اکرم صلی اللہ علیہ وسلم انصار یک باغی توکا شو۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی حضور شوہازا ہمودا آت۔ تو حضور پیداگ ات۔ ابو ہریرہ را گوشتے کہ اے ابو ہریرہ، برو، منی صحابیان توکا ہرچی کہ ترا دپ کپی، درستانا بگوش کہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، کسے کہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سرا عقیدہ بداریتیں، آئی را اللہ تعالی داخل جنت کنتے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تو یک مزنیں ہبرے، منی ہبر سرا کئے بھروسہ کن؟ ما اے ڈولا برواں پوچھاں تو منی ہبرا مردم باور نہ کناں۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو، اے ابو ہریرہ، منی دوئیں کوشاناں بطور علامت بزیر، بطور نشانی بزیر کہ رسول اللہ کوش مبارک من داتگ انتے، اور اے نشانی اے ہبرے کہ من رسول دپ کپتگوں، رسول گوشگ اشیں کہ کسے کہ اے کلمہ سر یقین بداریتیں، قیامت روچ داخل جنت بیتیں۔ نی ابو ہریرہ خوش بیت اور کوش زرتاں آت، درستاں چہ پیسرا حضرت عمر گوما دوچار کپت۔ تو جست کو حضرت عمر کہ اے ابو ہریرہ، اے نعلین کئی گاں، اے کوش کئی گاں؟ عرض کتے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گاں، جائش نیارے بچا واجہ نعلین مبارک۔ تو واجہ دیستا؟ گوشی، ہو واجہ من دیستا، واجہ پیداگیں باغا بیتا اور واجہ منارا گوشتا کہ ہر مردمے کہ ترا دوچار بکپی تو آئی را بگوش کہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، کسے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بگوشیتیں، اللہ تعالی آئی را قیامت روچا داخل جنت کنتیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گو کہ خبردار، دگریا را نہ گوشے، منا گوشتگے بلے دگریا را یہ حالا مدے۔ گوشی، من پرچی، من گو، من پرچی حال نہ دیاں؟ منا واجہ گوشتا، من رواں درستانا حال دیاں۔ گوشی، من ترا گوشاں کسا حال مدے، تو گوشے من حال دیاں؟ گوشی، من حال دیاں۔ حضرت عمر جت یک تیلانکے حضرت ابو ہریرہ را سینہ سرا دکئی داتی، آ بیچارگ بنا کپت۔ بنا کپت۔ ہمینچکا حضرت ابو ہریرہ پاد ات، گریوان واپس بی رسول اللہ نیمگا شو۔ حضور علیہ الصلوۃ والسلام جست کو کہ ہاں، اے ابو ہریرہ، تو باریں گریوگا ئے؟ گوشی، واجہ، منارا حضرت عمر و نیلی اعلان کنگا، منارا جتا گلینتگی۔ داں ہمینچکا حضرت عمر بھی کئیت رسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کاں کہ اے عمر، تو ابو ہریرہ تو پرچی جتا؟ تو حضرت عمر عرض کنتے، فداک ابی و امی یا رسول اللہ۔ اے تاجدار مدینہ، عمر پت و مات تئی سرا قربان باتاں۔ آیا تو وتی دوئیں مبارکیں کوش، دوئیں وتی کوش مبارک حضرت ابو ہریرہ را داتگاں، اے پیغام داتا کہ برو مردمانا خوشخبری جنت بدے کہ کسے کلمہ وانی آ جنتی ایں۔ آیا تو اے ڈولا گوشتا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ بے شک اے عمر من گوشتا۔ تو عرض کنتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر وتی غلام ہبرا گوش دارے، اگر وتی نوکر ہبرا گوش دارے، تو تئی نوکر و تئی غلام دست بستہ عرض کنتے، یا رسول اللہ، کہ ابو ہریرہ را منع بکن، بگو کسارا اے حال مدے، پرچہ منا ترسیں کہ نوک نوکیں مردم مسلمان بیتگاں، اگر تو اشانا بگوشے کہ کسے پہ کلمہ وانگ جنت روتی، مردم دست سر چیرا ایر کناں، وسپنتے، نہ نماز واناں، نہ روچگ داراں، نہ زکات کناں، نہ حجا رون۔ اے محبوب خدا، مردم چہ عملاں چہ پشتا پشت کپنتیں۔ ہر کس سمجھی کہ ما و کلمہ ونتا، ما و جنت حقدار بیتیں۔ تو وتی غلام اگر ہبرا را گوش دارے، واجہ ابو ہریرہ را منع بکن۔ چیزے روچا بلے اشانی ایمان مضبوط بی۔ نی رندا اگر تو اے حدیث اشانی دیما بیان کنے، گڑا امیدیں کہ اے عمل توکا غفلت نہ کنا۔ تو حضور انور صلی اللہ علیہ وسلم گو، شر اے ابو ہریرہ، مردمانا حال مدے اچے۔ بچا عمر کئیں؟ رسول ادنی غلام۔ اور رسول اللہ کئیں؟ تمام نبیانی سردار، لیکن وتی ادنی غلام مشورہ بھی رسول قبول کو۔ چو نگوشتی کہ عمر کئیں کہ منا مشورہ داں، من و خدائے رسولاں، لیکن نا، وتی کستر پادانی بھی مشورہ قبول کو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ خیر، دوستانی گوما تو حضور و ہمیں سلوک بیتا، لیکن دشمنانی گوما بھی رسول اللہ ہمیں سلوک بیتا۔ سبحان اللہ۔ دوست و دوستاں، دشمن بھی چہ رسول اللہ ناراض نہ بیتگاں۔ حضور علیہ الصلوۃ والسلام شان بالکل بلند بیتا۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ یک واقعے گوش بدارے، عبرت حاصل کرے تا، عبرت۔ یک شخصے امام ابو حنیفہ مزنیں دشمنے اور ہمیشہ ہر دیوان توکا امام صاحبارا بد رد گوشتگ۔ یک برے اے گستاخا اے قدر بے شرم بی، اے قدر بے غیرت بی کہ اتک واجہ جند مسیت تہا، دیوان تہا، اور گوشتے کہ اے ابو حنیفہ، امام صاحب سر چست کو، نی شاگردانی مجمع، طالبانی مجمع، جماعتیں سجیں، واجہ سر چست کو، گوشتی بلے خیریں، پجا آر درستیں دنیا یا کہ یہ ہما خبیث ہیں کہ ہر دیوان توکا، ہر مجلس توکا امام ابو حنیفہ ءَ را زاہ دنتیں۔ خدا خیر بکا، ای پلیت مرچی ادا اتکا باریں چی گوشی۔ گوشی، اے ابو حنیفہ، تئی پت مرتا نا؟ امام صاحبا نرم نرما جواب دا کہ ہو، آئی ءَ و دیریں وفات بیتا۔ گوشتی، تئی مات و زندگی نا؟ امام صاحب ءَ گو کہ او الحمدللہ، منی اماں زندگی۔ گوشی، من اشکتا کہ تئی مات مزنیں شررنگیں جنینے، حسینے، خوبصورتے۔ ما اتکگوں زامات بئیگ ءِ واسطہ، من لوٹاں کہ تئی ماتارا نکاح بکناں۔ یعنی گویا صراحتاً امام ابو حنیفہ ءَ را مجلس توکا زاہ دئیگ ءِ واسطہ بہ اے رنگا حاضر بیتگا۔ دنیا زانتے امام ابو حنیفہ ءِ مات ءِ عمر 60، 70 سال، پیر مرد، پیر زال، قبر دپا رستا، آ کجا مردیگیں، لیکن اشی ءِ مقصد اشیں کہ بہ اے نمونے ءَ امام ابو حنیفہ ءَ را زاہ دے۔ چنانچہ امام صاحب ءِ تمام شاگردانی دیم ترتگ، لیکن امام ابو حنیفہ ءِ پیشانی ءِ سرا یک کرچکی بھی نہ ات۔ اور فرمائنتے کہ بچار، منی مات اگرچہ پیر زالے، لیکن دنینگا ہوشے ہا، عقلے ہا۔ لہذا جنیں آدم دانکہ ہوش و عقل آئی سلامتاں وتی مستر وتی، چک آئی مستر بیت نہ کن۔ تو لہذا من تئی پیغام ءَ رواں وتی مات ءَ را دیاں کہ باریں ترا قبول کاں یا نہ کاں، اگر آ ہو کنتے نی من کایاں ترا نکاح دیاں۔ سبحان اللہ، چونیں اوپار، چونیں بردباری امام ابو حنیفہ ءِ زہرگ بیتا۔ چنانچہ روگا لگ، لوگ ءِ نیمگا کہ رواں جست کناں وتی ماتا را، اور اے خبیثا را و نکاح مکاح و نیت و ارادہ نہ بیتا، اے پلیت و امام ابو حنیفہ ءَ را ذلیل کنگے واسطہ اتکگ۔ چنانچہ امام ابو حنیفہ وت بھی زانت کہ اشی نیت نکاح وغیرہ نہ، لیکن مجبور روگا لگے، کمو کہ دیر دیر شو تو چک جا چارتے کہ باریں اوشتاتا یا اے مرد شتا۔ امام صاحب چک جنگے گوما، سبحان اللہ، چک جنگے گوما گوشے زانا یک غیبی زہمیا اے مرد سر سست و جدا کو۔ تمامی دنیا ءِ مردم، تمامی جماعت ءِ مردم، تمامی مسیت ءِ مردم حیران گندگایاں کہ مردکائے جون بنا کپتا، سر سستا، ہون رچگے۔ تمام مردمان دپ یکے کو گوشت کہ اے واجہ ابو حنیفہ، تئی صبرا اشیا را کشت، ختم۔ ہیچ قومے را خدا رسوا نہ کرد، ہیچ قومے را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل ناید بدر۔ ہچ قوم ءَ را اللہ تعالی رسوا نہ کن، ذلیل نہ کن، دانکہ ہما قوم ءِ دستا چہ یک اللہ والے انسانی دل ناراض نہ بی۔ ہر وھدی کہ یکی اللہ والے دلا را کسی کہ ناراض کنتیں تو اللہ عرش چنڈگے توکا کئے۔ چون خدا خواہد کہ پردہ کس دراد، چون خدا خواہد کہ پردہ کس دراد، میلش اندر تانہ پاکاں براد۔ اللہ کسیارا اگر ذلیل کنگ لوٹی، رسوا کنگ لوٹی، تو آئی خیالارا ہمے نیمگا تاب داں کہ نیکیں مردمانی عیبانی کشگا شروع کا۔ آئی زبان نیکیں مردمانی عیب جوئی کاں، شریں مردمانی عیب جوئی کاں، شریں مردمانی بدنامی رندیں۔ تو ہر مردمے بزاں کہ شریں و نیکیں مردمانی عیب جوئی رندیں، تو بزاں خدایا ارادہ ہمے کتا کہ اشیا برباد کنت۔ بس تجربہ کردیم دریں دیر مکافات، بس تجربہ کردیم دریں دیر مکافات، با درد کشاں ہر کہ در افتاد بر افتاد، با درد کشاں ہر کہ در افتاد بر افتاد۔ عزیزان محترم، تو من ای عرض کنگا اتوں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ انصاف پسندی اش ات کہ آ کسی ہبرا بد نہ برتہ بیتہ سرور دو عالم صلی اللہ علیہ وسلم ءَ، دشمنانی ہم، دوستانی ہم۔ ہما سالا کہ جنگ بدر بی تو یک جماعتے تاجرانی شام ءَ چہ مکہ معظمہ ءَ مال برگا ات۔ حضور علیہ الصلوۃ والسلام ءَ گوں صحابیانی گوما مشورہ کو کہ بیا رویں اے جماعت ءِ، اے قافلہ ءِ مقابلہ کنیں۔ صحابیاں مقابلہ کنگے مشورہ دات۔ ہبر شنگ بی، مکہ ءَ شو ہبر رسے کہ بیا مسلمان اے قافلہ ءِ مقابلہ کننتے، روکنتے۔ تو اودا چہ آیاں یک مزنیں زبردستیں لشکرے تیار کو مسلمانانی مقابلہ ءِ واسطہ۔ اور قافلہ ءَ را حال داتے کہ تو وتی راہ ءَ را تاب دے برو۔ جنگ بدر واقع بی تو جنگ بدر ءِ توکا اللہ تبارک و تعالی ءَ 313 مسلمان غالب کتاں اور 1000 لشکر شکست دات، 70 سردار دلگیں قریش کشگ بیتاں اور 70 جیل بیتاں۔ تو آ وہدی نی اے تمام کہ استیں جیلی پیش بیتاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربارا۔ تو اے جیلیانی توکا چہ یکے حضرت عباس ات، آ بھی جیل ات، پیغمبر ناکو جیل ات۔ آ وہدی تک مسلمان نہ بیتگا حضرت عباس۔ تو حضرت عباس ءَ گو مشورہ بی ایشانی متعلقہ کہ ای جیلیاں چے بکنیں۔ تو آیانی متعلقہ حضرت عباس ءَ گو کہ بچار، خداوند ذوالجلال ءَ ہمے وعدہ کتا گوں شما کہ احدی الطائفتین، دوئیں ٹولیاں چی یک ٹولی ما ترارا دئیں، مدد کنیں یکی گما۔ تو آ پورا بیتا۔ نی اگر تو حملہ کنے تو تو ناکام بئے۔ نی پدا حملہ مکن، یک حملہ تو کتا تو کامیاب بیتگے، دومی حملہ مکن۔ حضور علیہ الصلوۃ والسلام وتی رائے تبدیل کو حضرت عباس رائے سرا۔ نی بچار حضرت عباس کہ ہستیں، آ آوادی مسلمان ہم نبیتگا، قیدیانی توکا آیا، لیکن صلاحی داتی تو رسول اللہ عیب نہ کو، بلکہ آئی صلاح بھی قبول کو۔ بہرحال عزیزان محترم، نی اگر یکی اعتراض بکن کہ بچار رسول اللہ سر قرآن نازل بیگیں تو رسول اللہ زانا قرآن مطلب معاذ اللہ نہ سمجھے، عباس سمجھت کہ عباس آوادی موجود ات اور آئی قرآن تفسیر بیان کو۔ تو عزیزان محترم، دراصل یہ اعتراض بیت نہ کن، پرچی کہ حضرت عباس بھی چونکہ آ ساعتا ہما مجلس توکا موجود ات کہ نزول وحی بیتگا، وحی نازل بیگایا، تو آ وحی اثر اور نور اور روشنائی عباس آرا بھی لگت۔ تو چیزے کہ عباس اگر آئیا معنی بیان کو قرآن پاکے، تو ای بھی ببرکت وحی الہی ہیں اور ببرکت فیض صحبت جناب رسول اللہ ہیں۔ عزیزان محترم، اے تمامیں تصرفات کہ ہستے دراصل از جانب پروردگار ذوالجلال ہاں۔ ہمیں پیما عزیز محترم، اللہ تبارک و تعالی قرآن پاک یک آیت نازل فرمائیں۔ کاتب وحی نشتگت، وحی نبشتہ کنوک، تو حضور فرمان کو کہ نبشتہ بکن۔ لکھائینگیں حضور تو آ لکھگیں چی؟ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر۔ آئی لکھت کہ ختم کو، تو نی آ کاتب دپا چی چی درت؟ فتبارک اللہ احسن الخالقین۔ اے آئی وتی دپا چی درت، رندا نزول کہ وحی بی بی ہمیں لفظ اتکا، تو حضور فرمان کو کہ اشیا بھی بلک ہمیں پیما خدایا نازل کتا۔ سبحان اللہ، فیض صحبت جناب رسول اللہ برکت آرا بچار کہ وحی الفاظ کاتب وحی آرا القا بے۔ نی شبہ دل توکا پشت نہ کپت کہ حضرت عباس چہ پیم گوشتگت۔ تو بہرحال عزیزان محترم، تو چار چیز بیتاں۔ یکی ہستیں ایمان، دومی عمل صالح، اور سیمی تواصی بالحق، اور چارمی تواصی بالصبر۔ اللہ تبارک و تعالی دولت ایمان نصیب کتا، باید ایشی قدرا بکنیں اور دولت ایمان آرا گوں زیور عمل صالح گوما آراستہ بکنیں۔ پدا اے دولتے کہ پروردگارا مارا نصیب کتا، بایدیں کہ ما خواہشمند ببیں کہ دگرارا بھی نصیب ببی، ایمان دولت دگرارا بھی برسی، عمل صالح دولت دگرارا بھی برسیتے، اے درستانا اے چیز کہ استیں برسیتے۔ تو اے چیز کہ استیں تواصی بالحق۔ اور اگر کسی بدبات، کسی تکلیف داں، کسی تئی ناراض بیتے، تو اشی سرا قوت برداشت و قوت صبر وتی توکا پیدا کنگ لوٹی۔ بچار امام ابو حنیفہ چونیں صبر کو۔ جناب، شیطان مزنیں سلاح ہمشیں کہ مردمارا گوں ہمیں سلاح گوما عملاں چہ پشتا پش گیجی۔ بس یک واقعے بیان کنا، ختم کنا۔ حضرت غوث الاعظم قدس اللہ سرہ العزیز۔ حضرت غوث اعظم رحمہ اللہ یک روچے روگا ات، اناگہ گندی کہ یک مزنیں نورے ء منی سرا شہم اوشتات۔ چماں چست کن برزا چاری داں، سبحان اللہ، آسمانا چہ گوشے زانا نور ء ہور بئے، جمبرے نورانی آئی ء چہ نور رچگ۔ حیران بی کہ اے چی اسرارے اے پروردگار۔ اناگہا آواز بی، یا عبد القادر، انا من ربک۔ اے عبدالقادر، پرچے حیران ئے؟ حیران مبے، من تئی پروردگاراں۔ مرچی من تئی سرا وتی نور تجلی ہما رنگ دور داتا کہ من کوہ طور سرا موسیٰ سرا دور داتا۔ نی حیران بی، گوشدارگا لگی کہ اللہ، اللہ تجلی منی سرا۔ دیما فرمان کنتیں کہ من مرچیگا چی بعد اے عبدالقادر تئی عبادتاں چی راضی آں، تئی بندگیا چی راضی آں، تو دین چیزی خدمت کتا من راضی آں، لہذا بعد از مرچیگیں روچا اے عبدالقادر ترا منی عبادت معاف آں۔ نہ نمازے بوان، نہ روچگے بدار، نہ حجے بکن، نہ زکاتے بدے۔ اے درست من ترا معاف کتگاں، پرچے کہ تو تمامی دین خدمت کتا، بازینے مسلمان کتا، بازینے پہ راہ نیک کتا۔ بس ہمے لفظانی گوشگ ء گوما عبدالقادر ء چم پچ بیتاں، دل ء چم آگاہ بیتاں اور سمجھتے کہ اے نور پردہ توکا کئیں؟ گوشی، بہر رنگے کہ خواہی جامہ می‌پوش، بہر رنگے کہ خواہی جامہ می‌پوش، من انداز قدت را می‌شناسم، من انداز قدت را می‌شناسم۔ تو خواہ ہر صورتی توکا، ہر لباسی توکا وتارا چیر بدے، بیائے منی دیما ظاہر بکنے، لیکن من عبدالقادر چم ترا جاہ کارنتیں۔ اگر خدائے صورتا کائے بھی من ترا پجا کاراں، اگر نور صورتا کائے بھی من ترا پجا کاراں۔ اے مردودیں شیطان، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ ارے مردود، منی نبی سرا نماز معاف نبی، منی رسول سرا روچگ معاف نبیتاں، منی رسول را حج معاف نبی۔ آخری وقتا ہم پاد گران تاں کئیت مسیت نماز وانیتیں، منی سرا نماز وان معافیں، تو معلوم بی شیطان ہے کہ وتارا رب صورت ظاہر کنگا ہے۔ لا حول وانگ ء گوما شیطان ء طلسم اور جادو ختم بی، ای نور مور درشتاں شیطان ظاہر بی۔ تچگا لگے اور گوشتے، اے عبدالقادر، منی ای ہما سلاح ات، ای منی ہما دام ات، جال ات کہ اشی فریب توکا، اشی طلسم توکا ما 70 ولی کہ استاں کافر بنائینتگ۔ اے ہمے منی سلاہیں زہم بیتا، لیکن تو بچتے، ترا تئی علما بچائین۔ جواب داتے، عبدالقادر جواب داں کہ منارا منی علما نہ بچائین، تو مردود روگائے و تیر جنانے روے۔ منارا منی علما نہ بچائینتا، منارا منی پروردگارا بچائینتا۔ تو حقیقت اشیں عزیزان محترم، شیطان لوٹی کہ یک نہ یک بہانے یا مسلمانانا چہ عملا چہ بہٹائینی، لیکن شیطان فریب توکا میائے، ایمان رند عمل صالح باز ضروری ہیں اور وتی عملانی سرا غرور ہم مکن، مغرور بھی مکن۔ شیخ عبد